اے بھائی ناہاں بچارے۔ اے من شتگاں چہ جوا پیداک ء ناہاں سجہ مچ منا رتکگاں۔ چوشیں شریں سوریں نا، اے بارے چونیں بے ہدائے چنڈتا مچ۔ انچو کتہ نا ریتکگاں۔ اینگو پسیل ء پوشت، آ مرد ء مچ سر راہ داتا، آ مچ سر شتا، اے کپا ناہے سجہ ریتکگاں بنا۔ مسیت کشا، اجا لوگے۔ بلے اللہ پاک ء چہ مارا انچیں چیزے داتا، مئے نیمگا ہستیں، ما قدرا نزانیں، بنا رچکاں برا۔ سمجھ کہ آہاں نیستیں، ہماہاں حالا جست کن۔ ہاں؟ آہاں نیستیں تو ہماہاں حالا جست کن کہ چے حالا ہاں۔ مارا مرچی اللہ پاک ء داتا، ما ہچ قدرے نزانگا اشانی۔ مرچی اشیں آپ تاجدان نام، ما پل پرسہ چتگاں، تقریباً یک نیم سپ ناو زندکا۔ کواں مچے الینگے۔ بیگنگے نا کس نرسی، الینگے نا اے بارے چونیں بے ہدائے ریتکگاں۔ کسے کہ بیا شو پیش درن۔ ہمچو رتکا پساں وارتا بے حساب انگا کوٹ رتکا۔ نا بچار تو ریتکگاں۔ ما چوکی تو کن چوکی نا مرد بنا دنا ریتکگاں۔ ادا گردے نا، نا اے ورک مردم۔ قدرا نزانت وتی۔ ہمائی قدرا زاناں کہ آ نیستیں۔ مارا و مرچی مچ پمیشا چش کتا نا۔ یعنی نا چشی پریالا ایں۔ سورہ وڑا ایں، مرچی تو پریالا اے وڑا ایں رکا۔ اے بارے چونی بے ہدائی بوتا کہ مچ چنڈتا بند پرسا ریتکگنتی۔ ہر چونی مردمی ہستیں، اے نائے بارا ایکشن بزوری۔ اے اللہ تعالی مارا یک سال لنتی بارے پہ چون وقتا نیستیں۔ ہمائی نیست کہ قدرے نزان۔ ہر کجا سلامت باتیں۔